تو بکینی اوشتاتگے۔ یک شکارے بھی دست نہ گئے۔ اگر چوش بھی گڑا مئی چے بیتے بے گھٹک۔ آؤ نا چے کنے۔ انو مئی ڈیوٹی ٹائم بھی ختم بیا گئے۔ صحیح؟ انو صاحب ہمارا انچی جاگہ لگنتا صحیح، کجا ہمارا پیسہ ملی؟ کچھ نہ کچھ سوچک لوٹی مارا۔ کنک پڑی۔ شکار مکار پٹے ارے۔ صاحب، ہاں، یہ چیزیں کنک پڑی۔ بلے چارے موٹر سائیکل بیتے یک کے 10، 20 روپے بچا کے وتی دانا پانی بکشے بابا۔ ہائے، موٹر سائیکل آواز پدا۔ کجی، کجی صاحب؟ برو، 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 بداری، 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 بدار۔ بدار، بدار، بدار۔ ہوش، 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 ہوش۔ جی صاحب۔ گاڑی کاغذات۔ لیسن۔ تئی کرا لیسن بھی ہستے، کاغذات بھی ہستے، شناسی کارڈ کش۔ شیکرا گاڑی لیسن بھی ہستے، کاغذات بھی ہستے، NIC بھی ہستے، بابا، شے مال چے پیم کشے؟ شے چالان پدا بھی بیتکاں۔ چے پیم؟ منی کرا آئیڈیا ہستے۔ ہو، آئیڈیا ہستے؟ صحیح بڑا۔ تئی چالان پدا بھی بیتے۔ چو بیتے، کاغذات بھی ہستے، لیسن بھی ہستے، NIC بھی ہستے، چو بھی چالان۔ پدا بھی بیتے۔ چو بھی منا سمجھن، چو بھی منی گاڑی انڈیکیٹر بھی چالو ہے، لائٹ بھی چالو ہے، سجی چیز اوکے ہے، چو بھی۔ تئی کرا NIC بھی ہے بابا، گاڑی کاغذ بھی ہستے، گاڑی ڈرائیوری ہے، انڈیکیٹر بھی ہستے، لیسن بھی ہستے، پھر بھی ما تئی چالان نہ کنا۔ چو کنے چالانا؟ اڑے بیوقوف، ڈبل سواری پچ بیتا۔ تو تانگا روگے ہمیں وجہ تئی چالان کنا نا بابا۔ ہاں۔ آؤ۔